دروس اللغة العربية لغير الناطقين بها، الجزء الثاني. بسم الله الرحمن الرحيم 18 درسنا دوام الترامس بيشنش مشقي كلمس ضع في الأماكن الخالية الفعل يذهب مسندا إلى الضمائر المناسبة بوش أور لرغة مناصب زميرلرنا زميرلرغة سيانترب يذهب في لنقوي ديتلر يريد الطلاب أن إلى المتحف غدا إرتجى مزيجة طلبالر حقليدلر نمن حقليدلر بارشنا دمك Musnadan ila domail munosibati. Talabalarga munosib bo'lgan zamirni biz moslashtirib qo'yishimiz kerak ekan. Yuridu tullabu an yazhabu bo'ladi. O'z yazhabuna edi. Ya'ni endi an kirgandan keyin yazhabu bo'ladi. Talabalar ertaga g'odan degani ertaga degan. Muzeyga borishni xohlaydilar. Ya usamadu. Aturidu an تذهب إلى مكتب البريد لتأخذ البرقية. أي أسامة تليغرامنا أولش بچن بوشتخانة أن تذهب بارشنا أتريد حق ليسن أنا أريد أن أذهب إلى بلدي في عطلة الصيف. من يازج تتلد شهرم بارشنا استيمن. يريد عمي أماكم حق ليد أن يذهب بولد. يعني Biz munosib fe'lni qo'yishimiz kerak. Muzakkarmi, muannasmi, ko'pligimi, birligimi, ikkiligimi tushunali. Yuridu ammi an yadhhaba ila Jiddah li yashtari sayyaratan. Amaki mashinani sotib olish uchun Jiddah shahriga borishni xohlayapti. Ayna turidna an tadhhabana ba'da ad-dars ya akhawatu. Ey opa singillar, darsdan keyin qayerga borishni xohlayapsizlar? Tadhhabana bo'ladi. Nun o'z o'rnida qoladi. Muannasning g'oyib ko'pligi ham, muxotob ko'pligi ham ko'pligidagi nun o'z o'rni qoladi. Nahnu nuridu an nazhaba ila Pokiston fil usbu'il muqbili. Biz kelayotgan haftada Pokistonga borishni xohlaymiz. Xohlayamiz. Akhawati yuridina an yadhhabna ila al maktabati hadha al masa'a. Ushbu kecha kutubxonaga borishni xohlaydilar opalarim. يذهبنا بولد أن يذهبنا أمي تريد أن تذهب إلى الصيدلية لتشتري دواء أنا جانم دارن ساتب أليش أجن أبتكيجة دارو هانيجي بارشنا خخلي أبتلر أمي تريد أن تذهب بولد هب متى تريدين أن تذهبنا إلى المستشفى لعيادة الخالة يا أم كلسومين أي أم كلسوم خالنا زيارة قلش أجن شفاخانيجة qachon mata qachon borishni xohlayapsan demak mata turidina an tazhabi bo'lar ekan biz ko'plik ma'no berib qo'ydik shekilli mata turidina an tazhabi ila al mustashfa li iyadati al xolati ya umma kulsumin ey umma kulsum xolani ziyorat qilish uchun shifoxonaga borishni qachon xohlaysan qachon borishni xohlayapsan أن تذهبي بولد وذا تذهبين إذا أنكر جنك نوش بيت قلت أن تذهبي بولد يا إخوان أتريدون أن تذهبوا إلى حديقة الحيوانات اليوم أي برادرلر بقول حيوانات باغي برشنا خخلي سيزلرم أكمل كل من الجمل الآتية بوضع فعل مضارع مناسب هاب مناسب مضارع فعل قويش بلن كليت كان جملالر دقيه har birini to'ldirgan deyaptilar. Xo'p, xorajat tullabu minal fusuli talabalar sinfdan chiqdilar sababab davdoi. Shovqin so'ronining sababini bilish uchun. Nima bo'ladi? Xorajat tullabu minal fusuli liya'rifu li bu yerda. Bu ham nasb qiladi. Bundan keyin an nosiba bor. Faqat yozuvda ko'rinmaydi. Faras qilamiz, shu yerda li an ya'rifu bo'lgan. لی اچون معناسه لی یعریفو سبب الضوضائی شوقن سران سببن بلشلیک اچون سنفتن چقدر ای ازاعتین توریدون ان تسمعو الاخبارا یا اخوانو ای برادرلر ینگلیکلرن قیس رادیو دن اشتشن خاخلی افسدر ان تسمعو بولد نونش بیت قالد او تسمعون اید اوزه نونش بیت قالد یا زینبو ایمکنو کی ان تک تو بی بولده یا زینب ان یمکنو کی
أن تكتبي هذا العنوان باللغة الفرنسية. أي زينب من أبو أدرسنا من أبو منزلنا فرنسوس تلده يازب بيرشنين إمكان بارما؟ يعني سينج إمكان بولده ما يازب بيرشك؟ شنده أن تكتبي بولده وزا تكتبي نايدا أن كرغنن تكتبي بولده چونك زينب مخاطب. خرجت الطالبة الجدد لي يذهبنا إلى المدير دي. Yangi talaba qizlar mudiraning oldiga borish uchun chiqib ketdilar. Ja'a ha'ula'i tullabu ila al-jami'ati al-islamiyyati min baladin mukhtalifatin li yadrusu al-lughata al-arabiyyata wal-qur'ana wal-hadisa wal-fiqha wal-tawhid. Bu talabalar Islom universitetiga har xil shaharlardan keldilar. Nima uchun? Li yadrusa bo'lmaydi, li yadrusu bo'ladi. Yadrusuni edi, lidan keyin yadrusu bo'ldi. Li yadrusul lug'ata al-arabiyya, arab tilini, wal qur'an va qur'onni, wal hadis va hadisni, wal fiqh va fiqhni, wat tawhid va tawhidni o'rganish uchun keldilar. Aturidna an tashrabna al-qahwata ya banatu. Ey qizlar, qahva ichishni xohlaysizlarmi? Ya ayyuhal ikhwanu la takhruju min al-fasl qabla an يد خل المدرس اخرج بعد ان يخرج ودخل الفصل قبل ان يدخل بولد. طب يا ايها الاخوان اي برادرلر انت لا تخرج من الفصل سنفتن چقمنگلر قبل ان يخرج المدرس اوقتوچي چقيب كيتشتن اولدن چقيب كيتمنگلر اخرج بعد ان يخرج چقيب كيتگندن كين چقيب كيتينگلر ودخول الفصل والسنف كرينجلر قبل أن يدخل كرشدان عالدن وقتوش كرشدان عالدن سنف كرب عالمجلر. أنت خرجت من الفصل لتشرب الماء أليس كذلك؟ سين سنفتان سو إيش إيشن چكتين شندق إمسن تأمل ما يلي خذ كرينجلر نقول المضارع المرفوع علامات الرفع المضارع المنصوب علامات النصب. خب المضارع المرفوع رف مزاري رف قلنجة مزاري علامة الرف رف علامة پست تربت المضارع المنصوب نصب قلنجة مزاري علامة النصب نصب علامة هم مزاري فعلت اشتا خالت بار رف نصب جزم رف نصب جزم شنده يذهبو منه رف خالته بو يرد الضمت زم بنتي پسته يذهبونه ده اسه ثبوت نون نونين ترش بو يرد رف علامة تذهبوده ایسه بو هم رفع علامت الضمه زمه یعنی علامات الرفعی علامات رفعیه دیلده رفع علامت الضمه زمه دیلده بو ترکیبنه ترکیب که قزغدیان طلبلر اوچون منه یذهبه الفتحه علامت النصب نصب علامت فتحه بو یرده بنه تپسته یذهبو ایسه حذف نون نون حذف قلشلیک بو یرده نصب علامت بولد تذهبه ایسه فتحه بو یرده نصب علامت تذهبنا من بو یرده مبنی تذهبنا مبنی رف حالت ده هم نصب حالت ده هم جزم حالت ده هم برخل تذهبو زمه رف علامت تذهب الفتحه تو فتحه بونه ترجمه سن بلمزه تذهبونه ثبوت نون نونینگ ترشه من تذهبونه سیزلر بارا سیزلر ارکیکلره کتسیزلر نونینگ ترشه بو یرده رف علامت تذهبو اسه حذف نون نون حذف قلشلیک بو یرده رف علامت یوق نصب علامت نون حذف قلشلیک بو یرده نصب علامت تذهبینه ده ثبوت نون نون ترشه رف علامت تذهبی ده اسه حذف نون نون الیف تشلشلیک نصب علامت تذهبنا مبنی تذهبنا مبنی بولار مبنی بولار اوز اورنده قالد اذهبو الضمه زم رف علامت اذهب الفتحه فتحه نصب علامت نذهبو الضمه زم بو يرده رفع علامت نذهب بو يرده نصب علامت فتحه تامل ما يلي قيده كيرگانلارن اويلا الا ان لا الا برابر يونده اوزي اصليده ان لا بوغان دياتدلار بير-бириге киргизиб орилган ارجو ان تدخل كيرشينني سورايمن ارجو الا تدخل كيرماسليگينني سورايمن ارجو ان تجلس هنا بو يرده اوتيرشينني سورايمن ارجو الا تجلس هنا بو يرده اوتيرماسليگينني سورايمن. خب من الا اسد ان لا بوگن 9-ك حرف من حروف الجر
جر قلوچ حرف لردن بره که یعنی که به خود دیک معنا برلده هزیه المدرسه تو کل مسجدی معنی بو مدرسه مسجد دیک مسجد که اخشیده مسجد که به هزیه القهوه تو کل مائی معنی بو قهوه سو که بدر جه سویق بولیب کتب تکو یا که جه سویق اخشب سویب کتب تکو حامدون کسلانو کزمیلیه حامد کزمیلیه سنف داشه دیک دنگه سدر سنف داشه که اخشش دیل ماچ ساعتی که ساعتی که ساعتم سنی ساعتین دیک یعنی بر بری که اخشید الکلمات الجدیدت ینگ سوزدر عادتون عادت عادتون عادتلر متحفون موزی متاحفو موزیلر علبتون قطه یا که پتنس علبون قطلر پتنسلر ملابسو کیملر لباسلر حدیقت الحیواناتی حیوانات باغ سایدلیتون بو دارخانه اجزا خانتون هم بولش کرک ادش مسم دارخانه او هم بونگی درسنس شن نیبارد والله اعلم بس صواب بسم الله الرحمن الرحیم یکی مسکنش درسی کلمس المفعول معه او بلن برگی بجرلگن دیگن مثلا من کتابنه چراق یاردمه ده چراق بلن برگی اخدم کچ خورن بب قالده چراقنی یاخدم و چراق بلن برگی اخدم یعنی چراقنی یاردمه ده اخدم mana shu al mafalu ma'aha u bilan birga bajarilgan bo'ladi. Wal khamisu 5-inchisi, ya'ni 5-inchi nasb o'qiladigan ism. Nahwu al misbaha chiroq bilan birga. Masalan, min hafiz Muhammadun wal misbaha. Muhammad chiroq yordamida chiroq bilan birga yodlatiladi. Endi chiroq yordamida deymiz-a, o'zi lug'aviy ma'nosi chiroq bilan birga yodlatiladi degani. Va yusamma bu yerda yusamma deb meni tushib qolgan. ويسمى مفعولا معه ومنشو المسبحة كلمة مفعول بريكة وبنان بريكة بجرلين ديلت خب إذا قال لك قائل برأيتو جسنج أيسكي سيرتو والجبل حتى وصلت آخر السعيدي من طاق بلان يردم طاق بلان بريكة يردم يعني طاق بويلة بيردم نتيجة حتى تبالكنا آخرجة يتبالدم دسا فمعناه شنده معنى شنو معناسي يعني معنى بو جبني معناس نمو بلده أنه اتخذ جانب الجبل طريقا له في سيره البتة أنا شو كش يعني معنى بو أيتوش كش وزيجا وشا يرشده طاغن بر طرفن يلق واجن بولد حتى وصل إلى مقصوده حتى كي وشا مقصد خلقين جايجا يتبالغن بولد نتيجة شنو ليه وكذلك إذا إذا سألت إنسانا عن مكان تريد الوصول إليه فقال لك اذهب والشارع الجديد فمعناه اجعل ذهابك مصاحبا ومقارنا للشارع الجديد لا تنحرف عنه يمنة ويسرة ولا يسرة فتصل إلى المكان المقصود خذ شنينك بر إنسان دان بر جاینه سرسن و آنشو جای یت بالش لیکنه و آنشو جای یت بالش لیکنه خخلب طرب آنشو جاینه بر انسان سرسن یعنی بر جای بار مختصر و آنشو بار دیگه جای زنی بر آدم نه سرسیس فقط الان که سیزگه ات دوشیکشه از هم سان یعنی کوچه بلند برگی یورگن دید yangi ko'cha orqali yurgin deydi agar buni tarjima qilsak. Shunda buni ma'nosi sen yurishingni yangi ko'cha uchun o'sha musohiban. Yangi ko'cha uchun o'sha o'zingga hamroh qilib olgin va yangi ko'chaga bir bog'lanuvchi qilib olgin bo'ladi ma'nosi. Shunda ana shu ko'chadan, ya'ni ana shu joydan o'ngga ham chapga ham burilmagin. Shunda sen natijada o'sha ko'zlangan maqsadga yetib olasan deydi. Asosiysi bu yerda bir ish bajarilyapti va ketidan ana shu ishni bir narsa bilan birga bajaryapsiz. Uni maf'ulun ma'a deyiladi. Masalan, yuqorida keldi Hafizu Muhammadun wal misbaha. Muhammad chiroq bilan birga yotiladi. Chiroq yordamida yotiladi. Va mana tog' orqali tog' bilan birga yurdim. فكل من لفظي و حربر مثلا الجبل لفظ
في المثال الأول برينش مثال ده ولفظ الشارع كوچا لفظ في المثال الثاني إكينش ده بولارن مفعول مع ديلا ده ويكون منصوبا ومنصوب بولارن وتسمى الواو التي قبله واو المعية وعلى دقاء يعني دقاء واو إسا واو معية برجاليك واو ديلا ده يعني برجاليك آية واو ديلا مع معنى استبولت ده ومثل ذلك ينبر مثال من المسباحة من حفظ محمد والمسباحة محمد چراق ياردام دي يطلده چراق بلند بريجي بولده لغوي مانوز والجندة من سار الأمير والجندة قماندان قوشن بلند بريجي يرده أنا مفعول معه قماندان كم بلند يرده قوشن بلند بريجي يرده جناليه بلند بريجي مانوز چخبية تبيرت النيل نيل من توجه القوم والنيلة قوم نيل بويلاب يرد نيل بلان برغي يرد يعني عند منا ترجمة قلسك نيل بلان برغي يرد بولد وهكذا من كل اسم وكل اسم دل على ما حصل الفعل بمصاحبته خد شون عندي حربة اسم كي و بلان برغي بجرشلك بلان أنا شو في الحاصل بولديان نرسك دلالة قلسة و شو مفعل معها بولورد يعني حرب اسم كي دلالة قلسك أنا شو ما حصل الفعل أنا شو في الحاصل بولشة و بلان برغي ما فعلا معه بلان برغي دلالة قليان حربر اسم دلالة قليان حربر اسم وش مفعول مع بولد ومما تقدم يعلم أن المفاعل خمسة يقاردود كان نرسلردن بلن يبتكي مفعلر يعني بجللين نرسلر بيشتيكن وهي المفعول به مفعول به كمنا نمان سراغي المفعول المطلق مطلق مفعول والمفعول لأجله و سبب لي وأجن بولجن مفعول بجلجن والمفعول فيه أنا شو جايدة ياك أش بيت بجلجن والمفعول معه وبلهم برجي بجلجن ديمك مفعولر بيشتكين قلت بالهمس تمرين المشق ميز أنواع المفاعل في هذه الجملة وش بجبلر دجى مفعولرنين طلرن أجرت بير تجوب الناس البلاد ابتغاء الكسب إنسانلر شهرلرن كسب qilishlikni ya'ni ishlashni xohlaganlari uchun xohlashlik uchun kezadilar insonlar kim mana tajubu nima bo'ladi fe'lun fe'lun mudori'un muzori fe'l annasu fa'ilun albilad maf'alun bihi ibtigha'a nima bo'ladi maf'alun li ajlihi bo'ladi ya'ni nima bo'ldi ish topish uchun ishni topish uchun ishni istaganlik uchun kezadilar va tajdahidu fi sa'i tahsilan lis sarwati va ana shu insonlar sa'i harakat qilishlikda o'sha boylik uchun boylikni qo'lga kiritishlik uchun harakat qiladilar bu yerda tahsilan nima bo'ladi maf'alun li ajlihi bo'ladi la tudi'il waqta maylan ila rohati vaqtni rohatga moyil bo'lish uchun بيخودك أتكزمه ميلاً بجرد نما بولده مفعول لأجله بولد ولا تقصر في قتناء الشرف اتكالاً على شرف شرف الآباء أتالرنين يعني أتالرنين أتابابالرنين شرف لارجي سيانش وچون سيانب سيانب خرمتن قولكي كرتشكي بيباروا بولمگين ديابدلر يعني أتالرنين ulug' zotlar o'tgan bo'lsa ana shularga suyanib qolmagin deyaptilar sen o'zing harakat qilgin hurmatni qo'lga kiritishlik uchun ana shu yo'lda kamchilikka yo'l qo'ymagin deyaptilar xo'p asosiysi ittikalan bu yerda mafolni liyajihi bo'ladi baraqa sahabu lahzatan wal matara xo'p bulut bir lahza yomg'ir bilan nima bo'ldi yarqiradi yomg'ir bilan birga yarqiradi bulutni yarqirashi nima bilan birga yomg'ir bilan birga yarqiragani bir lahza va salatil adawiyatu saylan tahtal jabali vodiy suvlari tog'ning tagidan nima bo'ldi sel bo'lib rosa qattiq oqdi saylan salat yuqorida nima deyildi bir fe'l keladi undan keyin uning mastari kelsa u maf'ul mutlaq bo'ladi demak bu yerda saylan maf'ul mutlaq bo'ldi yuqorida al vaqta maf'ul bihi bo'ldi keyin al bilada qani al bilada ham maf'ul bihi bo'ldi al matara maf'ul
ma'h bo'ldi. Tahta qani, mana bular esdan chiqibdi. Tahta nima? Tog'ning tagi. Joy. Maf'ulun fihi bo'ladi. Lahzatan esa bu ham maf'ulun fihi bo'ladi. Tushunali? Bugungi darsimiz shundan iborat ekan. Buni jadvalga chizib olamizda, tepasiga 5 ta maf'ulni yozamiz. Maf'ulun bihi, maf'ulun mutlaq, maf'ulun ma', al-maf'ul fihi, al-maf'ul li ajlihi deb yozamizda va tagiga har bitta so'zni yozib chiqamiz. Qaysi maf'ulga tegishli? Men aytib o'tdim. Bugungi darsimiz shundan iborat ekan. Wallohu a'lamu bis-sawab.